پاڻي پيئندين؟ نه نه مون کي ڪونه کپي. ڀائو کٻڙ، راتيون جاڳي جاڳي ٿڪجي پيو آهيان، پر چور هٿ نه چڙهيو. چور ته سنئون سڌو عرس آهي. عرس سان اهڙي ته تعدي ڪبي جو سڄو راڄ ڏسندو. اصل اهڙي ٿي ڪاوڙ اچي. جهيڙو ناهي ڪرڻو، نه ته ڏوهي ٿي پونداسين. انهن جو ڪاڄ ڪنو ڪرڻو آ. ڪاڄ ڪني ڪرڻ ۾ ڪا دير لڳندي ڇا؟ کٻڙ، مون سوچي ڇڏيو آ. هنن جو ڀت به کائبو، گور به نه ڏبي ۽ پير به نه ڀربو. هنن جو ڪاڄ به ڪنو ڪبو ۽ ڏنڊ واري پڳ اها به وٺبي. ها. السلام عليڪم. وعليڪم السلام. ادا ويو ويو ويو. ادا عليما مان شهر پيو وڃان. استاد صاحب کان وکر ۽ وڳر وٺندس. مان وٺندس پڳون. تنهنجي پڳ ڀلا گهڻا وال هجي. ائين نه ته پوء وري ڦڏو ڪرين. معنيٰ ته اسان ڦڏا ئي آهيون. ادا ڪهڙو اسان توسان ڦڏو ڪيو يا راڄ سان ڦڏو ڪيو. راڄ جا ٻار به جٺيون اسان سان ڪن، بيعزتيون به اسان جون ڪن، وري ڏوهه به اسان جو. دل ته چوي ٿي ته اهڙي گهڙ ڪيائين جو سڌو ٿي وڃي، پر بچل خان جي سر ماريو آ. ليما، جهڙو ڪندؤ ڇا؟ جلدي ٻڌاء ته پڳ گهڻا وال وٺڻي آ؟ ٻه ڀائر آهيون ٻه، هڪ نه ٻه پڳون هجن، اهي به ستن ستن والن واريون. ۽ ٻڌ، متان اهي مل مل جيڪي عورتن واريون هونديون آهن، پوتين واريون، اهي وٺي موڪلين، سمجهي؟ ادا ڏنڊ ته هڪ پڳ آهي، توهان ٻه ٿا چئو، اهو ته ڦڏو آهي نه. خير توهان ٻنهي کي مان بوسڪي جون ٻه پڳون ٿو ٻڌايان. سبسڪرائب ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.